افدم باش بینرین هجا خوشتوی ام هنگش نخلک کانیش پروگرامی هوا پروگرام نوزدار خوب خلک آورو که دام هجماره کا پیزانین لی با هواین آماده کرین تیب شوی برگابن وکی هر جار برگا دستگی دل دور بابت اگه بید کو گلک یا بالا و نف خلکی مدا اوجی دست کرنا دفنه مرا پاکش کرنه ارزیانی میچنه اوشلای ساخلمی و چه مدرسه سر ساخلمی رو پیدات کرد گل مدامین بو بجنده دیو داد ما لدوانه که بید گل نجدار نوفر رشید تایبتمند نخوشین فکر دور وان پشکنین بری هفجینیت هنا انجام داد بود دست نشان کردن هبون و هندک نخوشین وگر آنکو ایشن وگر ارم فایوی چیه و هدا چرا داشتن خدمت آبی گذافین میکردن دیو دادی من راپورت کردن گل خلکی و هجماره کالی دوانان دیوارگن در باره که ساخنمی کناف خلکی دو بالا و بناو قلونه اره اف نخوشیت چیه و دیسان چند جد نالن نشانی نمیچنه چه زانیاری خلکی در باره بچنده هیا دید گل مدامن بچنده دیو داده ما برگک با آماده کرد بیتن در باره ساخنمی خارنامه افریقای دل دور کسکات یا بروکولی بید ایکش خون کسکاتین گلک مفوه و کمزانی یا بالاوجی و خلکه گل حاجت کردن ارش رخی ساخنمی و چه مفاهنه دیفراد با هوا بحث داهنان کانو یا ساخنمی کن داهنان افریقای بحث آمیره که بیکود بجنه آی برست اگزام کو مفاهوه بود دست نشان کردن بر وقت یا پنج شیرین ممکن دفعه فهم اره حتی چرا دوا پیغزان سر به داهنانه هنه گل مدابینن ویران پره دست کردن دفنه و تخبتین دفنه و کرای که با پاکش کردن دفنه شلای ساخلمی و گرگ زیان خو هنه جبرگ و ویره که تو بیا اگر هندک هودان دفنه تا پیدا بن جبرگ او دست کردن تو بتلا خود دست خود که دفنه خو او گلک بکتریا گین دفنه تا و اف بکتریا چین ببینه اگر گلک هودانان ناف دفنه تا شوان هودانان جی هودانان ناف پوش دفنه تا تو کی پرسکانتنا دیار کردن لجبركو دفن ايكش وان اندام النشيد جالك جرينجا وجريدانا بورين اخوينا وبدماغي بهايا مش مروي بهايا شد بيت اب هودانا نبشي بسكوبتين ديار بن لي بالكي بريك اخوينا بجهنا مش مروي ببنا اجري جالك هودان كو مدرسه سرجيانا مروي هاي شوان هودانا جي هودانا پردن صحه يعني كو پردن مش مروي كو ايكش هودان جالك مدرسه سرجيانا مروي شد بيت اجري هندكو مروجيانا خوش دست بدات لیسان هودان مشکیجی دفنه پیدا کرد برکو و که ما گویی اندام دفنه گلک گرینگه و اف سه گوشه و دفن تعداد تهش مرتن سه گوشه که گلک مترسی و کارتکی سر ساخنمی رو وید کردن. اوش لای هندی و کو اگر هودانه شلای کی دیتره چند بید بته اگر هندی کو برینداری نف پوش دفنه دا پیدا بیدن اف برینداری اجی بته اگر هندی کو خوین بربون و خوین رشتن دفنه رو پیدا بید تای بعد بچی کو که اویجی کارت کرنا خو گرگ دل سر ساخنمی رو وی هبیدن تای بعد اگر هشک منتدا پیدا بو و دیسان هر تو بردام به سر هندی کو بریندار بکنه پوش دفنه مترسی دل سر ساخنمیاته هبیدن دستوردان و دفنه و تخبتین چه بته اگر هندی کو او کرکرانو بین هر دولای دفنه دا هی و کی فتحه که آن کنه که تو پیدا بیدن اوجی دی کارتی کردن ساخنمیاته کرد تا اگر هندی کو دنگه که گل هوا هل کشانته پیدا بیتن اف دنگجی چه بید ازعاجه بوده دیسان مترسیان توجبون بهودان زیادت کردنش برکو بوشایک پیدا بید ناف دفنا مرویدا اوجی مترسیان خودی هریدن ایکش خالندین گرنگ اوکو اف دست کردن دفنه دی هودان نبتنه گین تا دفناته لی چه بید او بکتریا ناف دفنه دا های پرکاتلا طلا بید به هر پارچه دیالشی دیسان بو کسان دی دماکو دست لیکرن پیدا بیتن اوجی مترسیان خوی ساخنمی های دیسان اوه ایکش وان رفتارانه که این کود ناف جواکی دان نیا شرینه و نیا جوانش برنده ده بینی که همی گاوا خزان شیرت از زارو که خول که و چنده انجام نده آن که تو فری دستوردان و دفنه نبش بر که نیا شرینه ناف جواکی دا چه بید کارده که نسر وینه تا ناف جواکی دا بکتوش آستم رو بین تا خواره اوه همید بنا اگر که ام بیجینه هوا دستوردان و دفنه ایکش رفتار نجانه دیسان مدرسیان ساخنمین هنج بر چند خوشه بدنه پاش دست نشان کردن نخوشین وگر وک پنگا وک بو هفجینیه و پیکنان خزانه ایکش کارن گله گرنگه و پیدویا گرنگیدان پی بیتا کرن جبر کو اول بیتاره کو کنترول ایش نخوشی و ایشن وگر بیتا کرن جبوفی چنده ملیدوانه که هید گل دکتور نوفر رشید تایبتمند نخوشین وگر که دبو ما بحث گرنگیا انجام دان وان پشکلینان کند وک پنگا وک بو دست نشان کردن نخوشیان
ين فاجر البيشيو بيكينا خزانه قال ما دومينا افرو ام دي بحسب بشكلين بريجن ايناني ام بري شيكرني كاين گشتی دو جورن پشکنینیت هین جوری اولی پشکنین ایشن خیننه جوری دوی پشکنین ایشن وگرو ویروسانه افرو ام ده بحثه و ایشان بحثه پشکنین ایشن وگرو ویروسا کین اف پشکنین گله گرنگن و گشتی امشین بیجن پشکنین بوسه ویروسات تکرن ویروس اولی کو ویروسا کمبونا برگیری لشه مروفیه ام بر نیاست جواکی مداوکی ویروسا ايدز بانجليزي بيجني اتش اي في فيروسا دوي فيروسا كلبونا جيجاريا جوريسي فيروسا سي فيروسا كلبونا جيجاريا جوري بي بوشي اف فيروسات جرينجن اف فيروسا جالا جرينجن چونكي وقتی تنات لاف لشه مروفيدا هندي كارتي كرنكا خراب لشه مروفيدا بكن چن نشان و علامت نينن اف مروفيها وقتی فيروسي هاي شيت فيروسي فگو هزيد بو خلقكي بيب حسيد یا دوی اگر بیت و بیت مروف بنا حسیا و جهت حدك يكون نشان لديار بون او وقتی ملاك ان لش مروفي دشكار كبيت و جالك دي زحمت بيت بو چاره سريه لو را ريكا كبتني هي كو اف فيروس بيت اشكرا كرن او جيب ريكا بشكنين خينه اگر ام فراهي بحسبا فيروسا بكين فيروسا كم بونا برجريه عن فيروسا ايدز اف فيروسها بريكا جنسي نقل البيت بريكا خينه نقل البيت وجديكي جي نقل البيت بو بتشيكي خلال حمله وخلال ولاده اف فيروسا وقت داخل الشمروفي البيت بوده حتى 15 صاله الشمروفي دابيت وتشي نشان وعلامه المروفي ديار نابل اف فيروسها في قناغيتا مروف قنا حسيت بلشيت فيروسي فجو هزي الفيروسا جالكي بمطرسيا شارع سرينينا غيري خو باراستن بارا خو باراستن جي شواتي ذكرن بينقاف اولي بو خو باراستن لازم الفيروسا بيتا دس نيشان كرن ودس نيشان كرنا فيروسي الا بريكا بشكينا خينيت بيت جورا دويش فيروسي او جي كلبونا فيروسي جوريسيا الفيروسي ها وقت داخل لشمروفيد بيت احتمالا 15 20 حتى 25 صالت لشمروفي دابيت چنيشان المروفي ديار نبن اف فيروسي هاتي تفاقو هاستن بريكا خيني وقلا كيم بريكا جنسي بارا بتري بريكا خيني تفاقو هاستن خوشبختانه اگر اف فيروسا زيبتا اشكرا كرن دس نشان كرن چاره سريه بو هاي و اف فيروسا بچاره سريه ديتا بمبر كرن و تاثير فيروسي لشي مروفي دانامي ديسانز بيجم خوشبختانه اف فيروسا برف نماني چين الباجيره ما الهمي جهاني بتايبتي الباجيره ما اشتين بيجم ده حتى 15 سال دي اف فيروسا نامي تت باجيره مدا جوري سيش فيروسي كو جلا كمشيل دوكي او جي جوري بيا فيروسا كلبونا ميلاكي جوري بيا اف فيروسها بريكا جنسينا قلبيت بريكا خينينا قلبيت وجديكي جيبو بتشيكي خلال ولاده فيروسها وقت داخل لشي مروفيد بيت دو جورك واكتفا ان شالاكا ان زيرجا وجوري دويجي جواكي مدام بيجني اكتفنينا ان نفستيا فيروسها ديتا لشي مروفي 10-15 صالة احتمالات لشي مروفي دابيت وچ نشان وعلامة نابن وتميدت لشي مروفي دا واحتمالا كارتي كرنك خراب سميلاك يجي هبيت هر ديار نابيت حتى تقهت آستاكي وصاكو ميلاك اتشكارت كافيت باجي دي نشانة دوي ديار بن اجبر هندي بريكا كبتنية هي بو كشف كرنا فيروسي او جي بريكا بشكنينة خينية لازم بشكنينة بكي دابزاني هيا آنينة نوك اگر بيتو بشكنينة بري شيكرنيان بري جي إناي هاتا كرن وفيروس كشف بو دي تشوا سلدرير قلبانا كان اگر فيروسا كيم بونا برجريه بيت ان اتش اي في افا جلا كيمت الدهوكي وش حالات توصابو ما نتشي بوينا جوري دوي كو فيروس كلبونا جيجاريش جوريسيا او شارع سريه بو هاي داوات الشيء داوات صي حتى شش هي بابا تاجيل كرن نصاغ دي شارع سريه ورجي دي صاحبي تبع جوريسيه كو فيروسا كلبونا ميلاكيا جوري بي اوه فاكسينا بو هاي اگر ايكش هردو كات بشكينا جيناني اشي كرني ايكش هردو طرفا فيروس هبي طرف الدوي دي فاكسيني ورجريد وقافا فاكسين دلشي بيدا تشيبو برجري تشيبو او فيروسا تجاربونا اي تفاقو هاستن لو رامت بيجين بشكينا بريجي اناني بو دو استا قلق جرينكن استي اولي سر ساخلمية مروفي بخو ساخلمية كساتية مروفي بخو استا دويجي سر استي جواكي
لو را ام داخاص خلق خود كان بيجري و بشكينا بكن اجب فين جيانا كساخلا ساخلم و جواك كساخلم دابجي زور سپاس بو دکتر نافالی با آماده که نافان پزانان هیوی دارین هواجی مفاجئه دید بید. قولون وک ایشگا بلاف ناف خلکی دا خوتی دم نیاسیم قولون ناف خلکی دا حدا چرا دا کارتکینه سر جیانا مروید کد اره نیشان نوین چنه دیسان او چه تشتن بنا اگر هنده که قولون دفن روی پیدا بیتن گل مدابین وی راپورته و دیفراد دوگری. بزنی نخوشیا قولونه نخوشا قولونه بویت تنیاسین کو ریوی کد مروی دوار من بهندک زادی بهندک بقولیات کو دکتور بیجن او جی نجدف خود بیجن اوان جی خو خواندین و خو واستاندین اوی تعریف الدناوی قولونه بله ام بخویا هی هما خلق عراق جی تایبت همی آیت هی نخوشا قولونه هر شافجا قولونه بخویا دیماهیا بجم یا امعاء از ندخل نظام كاتشو بس ديما تكفت ديما هي معاه و قولون بخويا يعني نوفي بخو قولونا هما ما جالك أقولي ويا بربلاوة يجي بابتر دفج حيرة بربلاوة أفتشتها بلها خديوش مفا او نخوشياش قهرت شيت بيت هزرا هناك جراش مرف ده خورنه خود ببين الزيجي مرفيت ورميت او يوش مفا كوش خورنه ناش خورنه اغلب شكو قولون يعني تتابع الزيجية ومعيده بس يعني هزر وقهر والمرفيت كان قولون المرفيت شديد اكيد منغوليا باش عالمه باش دكتوره نخوشد یا في عصرية يعني نخوشيش قالك تساعد بيت اسباب هين يك شوا درونيه یا دوش خورنه يعني قالك عالم مثلا قولونا هاي قهرات شد بيت شو وضع انه كاي حاله حاضر لا مستقره بس مش برهندي بسبب هنديه بيجي جريدانا كبيت قال دروني مروفي وهرديسان خارنا مروفي بالفعل درون مروفي والمروفي كات كو كارتكرين سر جسد مروفي دوب كات او جيب قناعات القناعة كنز لا يفني قناعة خزينة و اگر او خزينة او قناعة درستويف داف مروفي بيتن بالفعل نفسيته مروفي جديا مرتاح بيتن بل اگر قناعة مروفي وسواسة كذا دل مروفي دا دش ما فلان دكتوري افي دكتوري عقلوي جنابي دش دكتوره كدي يعني قالك جواكي ما دا يعني يا ديارة واشكرايا قال كنا قالك دكتوره چونكه باوري فلان دكتوري نايت يان دكتور بخونا بجدن از نزانم نچف ده فلان دكتوري قولون برابطر نفسيتوي ده ضعيف بيتن بلنا بيتن ده بتر تأثير الجيانوي و درونوي جيكتن او خوب اف نساخيا برابطر اش طبعا نوع زادي ودرونا مروفي جيت زادي ما بقاف كي همي كذا زادنش كيف تهدن شوات جدن نا زاد سرشتوينا جي همي اكيد اف تاثير ليد كدن يعني صحتها مروفي تاثير ليد كدن خورنه از بارنا کم خورنه بس درونی بلکی درونی قهرت شد بیتن ما وصل قولي بابترش قهرت شد بیتن اف جحیل ایجار جحیل شبابت نکه خود هر خورن تأثیر خو يعني قالك جرا مرد خورنا كي خود بيني بشتي بنفس ساعات الزيجي مريت ورميت عندك خورتين خود بسور كيف كده الظاني يعني خورن تأثير خو هاي جا اهمي خورن خورتين تأثير كات نافکرنا بارک ساخنه میشده خلقی و قولونه اول نافکرنا که خلطش برکو همین خلقی قولونه های لیدما کو تو بیجی آلوزیه که قولونه ده های آنکو نخوشی آلوزیه قولونه ده هیچ قولون هبیدن اوه دوشی دست نشان که وکی نخوشی های هبونا آلوزیه قولونه ایکش نخوشین گلک بلا و ناف جواکی دا و گلک کسی هیچ به نخوشیت نابن نشان دوی گلکن لی برابطر روان کسین توشی وی نخوشید بن گازن داشتن دید کن کو وکی گرانیه که زگی وان دا پیداد بیتن دیسان حضرت کن که زگی وان توار میتن گل هندیجی گلک نشان دی پیداد بن شوانا پیدا بونا زکچونه یانجی قبضاتیه که دفن رو وی و هر واسا حس پوی چندین که کدام و کوچنه دست آباستیر
تمام نابیدن آنکو کامل جه خالی نابیدن اوه همین نشانه قولونه نه حتی نوکه چه اگر این سرکی بو و نخوشی نهاد ندیدن آنکو چه سبب نینن تو بیجی اول بیده اگر پیدا بون نخوشی آلوزی قولونه آنکو تهیجا قولونه لی گلک نظریت بهادی ندانن گلک هزرین بو هین که اگر توی چنه بو چه ودگرن شون اگر این سرکی بیجن که چه بیت کار مشکی مروی که اندامی دماری کار تکرن سر هبید آنکو بار درونی مروی هزرین مروی زیده تفکیر همی پیک و ببینه اگر هنده که نیشان نخوشی آلوزی قولونه دف مروی پیدا بیتن دیسان هندک خورنن هند کد بنا اگر هنده اف نشانه دفنو پیدا بیتن اف خورنجیش کسکی بو کسکی جدایه چگی هر کسک هند خورنا دی بیجین اف آلوزی قانونی دف پیدا بیتن لیبرانگ گشتی خورنن تیش دیسان بقولیات آنکو فاصلی نوک بنا اگر هنده کو اف نشانه دفن خوشی پیدا بیتن وش نشانه آلوزی قانونی ابنالن هرچنده نخوشی کاسفیکه و چه بیت چه ترسید مازن سر جیانا مروی نبید لیشید ببته اگر هنده کو ستایل جیانا مروی همی تک بجید جبر کو او ایشانن دف مروی پیدا بید دیسان او نشانه و ورمت نازگی چه بی کارت کنه الآرامی مروی بکتن بیت اگر هنده کو توش چند بنالی و نراحتی گل دفته پیدا ببید چوانی ها سرداری کردن گل نخوشی آلوزی قولونه ودگری تهنده کو تو کنترل سر ستایل جیانا خوب بگه دیر که ویشوان فاکترین کد بنا اگر هند اف نشانه دفته پیدا بن دیسان درون خو آرام که حتی که کو کارت که نوع سر نخوشی دیار نبیتن گل هندجی هندک خالن گرنگن هند لازم تو انجام بده جوان خالان یک بدگری تا زیده و خوانا آوه زیده و خوانا آوه شد هاری کاریاتا بکتن کو اف نشانه دفته کم ببن دیسان دیر کفتنش کشانا جگارا و خورنین تیش اوه هدو پیک وشین بنا اگر هنده کو نشانه نویل دفته سوک ببن لی یاش همیو کرن تلفدگاری دهنده کو تو خود دیر بگیش زیده هزر کرنه و آرامی که درونی دفع پیدا که چنگی برابرش اگر نویدگاری دهنده کو اندام دماری کنترل سر روی کنتت کرد و وکی تهیجه که تدا پیدا بید آکنه آرامی که قولون دا پیدا بیدن بیت اگر کو افنیشان همی دفتر پیدا بنو تو جب نالی لی ده هر بیجین اوه نخوشه کاسته بکه و چکار تکین المازن و مدرسه سر جناتانینن تنه توی پیدوی کنترل نخوشیه بکی برگاه خوارن و ساخلمی و افرو گمه بروکولی بهای آماده کری گل مدابینه کسکاتی بروکولی ایکش وان کسکاتی گلک مفای و بالا و خلک کشی خوشحالانه حاجت کن گلک مفای انتی دهین لی یا گرنگ فیری داکو هم زانی بین مفای هدا چرا ده پیدوی هم گرنگی بدرجه کسکاتی هایت که چونکی هر چند پلیا کسکاتی های پتر بیتن مفای نوی پتره اوجی ودگری ده و هجمارا زورا کانزا ویتامینان این کوپیک هادا بروکولی ده هی جگرنگترین کانزا ویتامینات ناف بروکولی ده هی کانزا مگنیسیوم، پتاسیم، کالسیوم، دیسان فولیت ناف ده هی هر واسا کاروتینوید اول کل بیت اگر پیدا بنا به رنگی کسک او کل ناف پیکات بروکولی ده هی و دیگری تا ماده کاروتینوید کل ناف پیکات ده هی و گلک یا مفایج آسته مفاین بروکولی و دیگری تا گلک خالان ایکشونو اکیمت یاد کلی کسکاتی آوه جبر کو درجه کسکاتی گرده مفاین و دیسان شواز برحب کرنوه و کلاندراوه و دیسان دم کلاندن از هم پیک و مفاینویل بود مروی دیار کرد دیف رکراو WHO یا دیار کردی که بروکولی دما کوته دا بارچه کردن و کلاندن بودن که کمترش 4 دقیقه مازنترین مفابولشی ده هر بیتن بروکولی گلای مفاین هر ایکش وان مفایجی بو کسین جگار کشب تایبت لدیو و کولینان او کسین کمترش 10 جگار روزانت کشن اف مفایجی و دگری تاوی چندی گلگا زنگیرن ماده کارتینوید هاریکاری یا پاکش کردن لشید کرد همین جورن جهروی ناف لشیدا هی اف چنده جی بوجگار کشی گلکی فرق ایکش مفاین گرنگین خوارنا بروکولی و دگری تا کارتی کردنوی سر هودان اندوم درشت لشیدا که آسته هودان اندوم درشت لشیدا کم کرد اوجی پشتی انجام دانا و کولینان سر نخوش آنها دیار کردن که خوارنا بروکولی بیت اگر هنده که آسته پشکنی ناسی آرپید نافلش دا کم ببیتن اوجی کو ایکش نشان دارن همدارن دوم درجه دجا اکساندن ایکش ساخلتن گلگن مزنن بروکولینه و ریکیجی تو شیب کار بینی وک ریکک بو پارستنا لشی و خانه لشیش اکساندنه شوان مادل اکسینر دیسان هاریکاریا نهیلانا مترسین توجبون پنجه شرید کردن هر واسا
چه درک زنگین اب اومگا 3 کو کارتی که نکا اکثری های سر دل مروی دیسان آسترونین خرابوین باشناف خوینا مرویدا کسر قلو شن مفایج بروکولی بینن و کرک بخو قرطا کردنش قلویه جبر کو خورنا بروکولی جه درکی کرکی مفای بو فایبر ناف خورنده هین فایبر و رشاد کو هاریکاریا کو اندامه هست کن و ویره که جشت هاریکاریا کم کرنا سنگالش بروی بکد دیسان خورنا بروکولی سیستم برگیری لش بروی به از دخیتن و هر وسا کار دلی و بورین خوینه باشتر دخیتن اوجی شد بهتر کارنا و کرک بوان نخوشین دلی خوینه نالان وجبرکو بروکولی جدرک سرکیه بو مهده کاردینوید شد هاریکاریا ساخلمی و چواب کرد و آسیدین نیل داخل روی باشتر بکردن و بتایبت او نخوشین کوکیماسین آسیدین چواب نده شیم فایج بروکولی ببینن گلمه دا بینن برگا ساخلمی داهنان پشتیناف بره بینران داهنان اکادیه های رنگی آمیره که کل ولادت بشکفتین های اوجی آمیره که بناوه آی برست اگزام کتی تب کار اینان و کره که بود دست نشان کرنا بر وقت یا نخوشین پنجه شیرین ممکن اف آمیره جی برای وایرلس تا گریدان موبایل و دناف موبایل دا سوفتویره که هی بناوه آی برست اگزام کتی تا دانلود کردن و کار اوی آمیره دی برای بکه خیتن اف آمیره هر وکی سونره که و ریکا کب صانهیه بود دست نشان کرنا نخوشین پنجه شیرین ممکن دیسان ریکا کب لزه و هر وصایا به ایشانه جبر ویشنده دبینی که آفرادی گلک مفایش وی آمیری برگرید هر وکیل سرشاشه دیار چوانیا کار کردن آمیری بدگرید کار اینان آمیری سر ممکن آفرده دیسان همان دم دا سوفتویری بده وکر ناف موبایل دا دما کد هتا دانا سر جهن جدای ممکن وکی نشان درک و اعازه که سوفتویری چه داف موبایل دا اف اعازه دیتا شلو وکرن و ده دیار کد کوچ آرشن پنجه شیریان کل که ناف سنگی آفراد ده های آنه و اف چنده جه همی دیتا کم کرن و که راپورت کد ناف سوفتویری دا اف راپورت دیتا چاپ کرن و دیفران خوش شد وی راپورت بونوش داره که بد دا که بوشلو بکتن و تیرو دست سر بابدی بود دیار بکتن حاجی کدنه اف آمیر الولات پیشکفتی داین هی و رکه بود دستین شکر نخوشین پنجشین ممکا و گلک مفایج برکو یا بلزه و به ایشانه و یا بسانه یا بکارینانه و ویشی وی دستین شکر نخوشین ممکا دف افرته گیرو نابید جبرکو هزی تر بده دستین شکرن چاره سریده باشتر بیدن بلی بینران اماد ندومایگا خلق خوی افروکه ام حسکن ها مفاجوان پیزانین و شیرت محبوها آماده کردید بیتن هدا خلق کادی مینم خیر